بس جي ملي ٿو وڃي نه ته ائين گهلي گهلي نه ماريانس ته منهنجو پيء لڳي. پاڻ کي سمجهين ڇا ٿو يار. ڇا ڪيو اٿئي اهڙو موالي؟ ڇا ڪيو اٿئي؟ منهنجي زندگي زهر ڪري ڇڏي آهي مار پيس، نه عقل نه موت، مان ڳوليندو ٿو وتان. ڀلا توکي نقصان ڏيوايو اٿئي ڇا؟ بابا نقصان کان سوا ائين مان چريو ٿيو آهيان. اڇا جيڪو تون هوٽل باء پاس تي کوليو اهو انهي جي چئي تي کوليو ڇا؟ اڙي نه تون بابا. غلط کوليو هوٽل يار اهو هن پاسي ڏو کولي ها جيڪيون ڪوچان اچن ها نه بيهن ها. اڙي اهو نه يار هن هن مون کي صلاح ڏني. اڇا جيڪي صلاح ڏني ته جوا کيڏو اڇا ها ها يار جوا ته ڪنهن جي آهي ئي نه موالي پاڻ ۾ ويٺا آهون ڀائر آهون جوا ڪسي ڪا نه هئا اهي اسان جا وڏا چوندا ها واقعي ته انسان ته آهي نه ته ڏس هاڻي هاڻي تون مون کي بيزار ٿو ڪرين بابا مان ڳالهه جيڪا ڪيان ٿو ان پاسي تون وڃين ئي ڪونه ٿو تون ٻيو رستو کڻي ورتو آ مان ان همراهه کي ڳوليان ٿو جنهن مون کي اها صلاح ڏني مار ڪا خدا جي پيس ائين چيو هليو ويو بس هن جي پيء جي بادشاهي آ. ته گاريون ڏنائين در تي اچي. اڙي نه يار هي لڳي ته ائين ٿو ڄڻ باقي به گاريون ڏئي ٿو جهڙي مون کي ڪاوڙ آهي نه ان تي مان چوان ٿو ته مليو نه هيئن ڏونڊا پٽي پٽي ٺوڙهو ڪري ڇڏيندوسانس. ها ايڏو قهر ڪيائين ڇا؟ قهر نه ڪيو اٿس ٻيو ڇا ڪيو اٿس؟ ٻڌاء ڪيو ڇا اٿئي مانکي اهو ڇڙو سمجهاء. صلاح مون کي ڏنئي نه چئي شادي ڪر. ها جائز اها ته شادي ته ڀاڳ واري جو ڪم آ شادي ماڻهو خوش نصيب ڪندو آ ٻه ڀاتي گهر ۾ ته رب به راضي اڳي ائين ٺلهو گهمندي وتين نه پاٺا ميڙيندو وتين هاڻي پنهنجو گهر اهڙيون جايون پنهنجو ويٺو آ نه گهنٽي وڄندو آ پاڻي ملندو ٿي ڪپڙن ۾ اڳٺ سامان ماني هر شيء توکي ٽيم تي ملندي آ نه بلڪل بلڪل مون مڃيو ان ڳالهه کي مون مڃيو ته واقعي به اها ڳالهه صحيح آ پر منهنجي ڳالهه ٻڌ نه. ٻار ٿيندي ابا ابا ڪندي تنهنجو گهر وسم ٿيندو صبح ڏاڏو ٿيندي. اڙي بس ابا ابا جا پٽ اسان هتي ئي بريڪ هڻي بيهي ويا آهيون. سنڌيء ۾ ڇا چوندا آهن، ٻاهر جو تتو گهر اچي نه، گهر جو تتو ڪاڏي وڃي؟ ٻاهرئون ڪهڙي ڪنڊيشن مان اڃا گهر پهچون ٿا ته هتي موچڙو تيار آ، فلاڻي شيء ڪانهي، فلاڻي شيء ڪانهي، فلاڻي شيء ڪانهي، هاڻي ڪاڏي وڃون؟ کنڊ به ڪونهي، پتي به ڪونهي. جيئن ختم ٿي وئي آ، وري وتي به ڪونهي. ٻڌيندو نه، مان غلط آهيان. نه، تون به غلط ناهين ته موالي هو به غلط ناهي نه. آخر ڪنهن کان گهرندي؟ پاڙي وارن کان گهرندي؟ مرچ مصالحا به کٽي ويا آهن، اٽي گيهه جي وٽي به ڪونهي. جي منهن معنيٰ ڪا شيء گهر ۾ ڪانهي، هوندي به ته به ان کي ميلائي سيلائي الائي ڪهڙي پاسي ڦٽي ڪري هاڻي ٻڌائي ٿي ته. ٻڌاء ته مونکي اها ماء ڏي ته نٿي موڪلي. اها مون کي ڪهڙي خبر. پيڇو ڪري. وڳو به هڪڙو ڌوئي ٿي پايان، پير ۾ جاني جتي به ڪانهي. ڏي منهن هاڻي. هاڻي 20 20 وڳا پيا اٿس الماڙي ۾. هر روز نئون وڳو. وڏي ظلم مون سان اهو آ ته ڪنهن جي به شادي ٿئي، ڪنهن جو طهر ٿئي، ڪو فنڪشن ٿئي ته نئون وڳو کپي، نئون وڳو. اڙي بابا اسان پراڻن وڳن ۾ ڪم ڪڍون ٿا، توهان ڇو نه ٿيون ڪڍو؟ تون صحيح آ موالي. ماڻهن کي چوان ٿي مان مال ونڌايان، هونء ته در تي ڪتي به ڪانهي. زال به نڀاڳي اهڙي پرڻيو آ، ٽيو ڏينهن ستي آ اڃا اٿي به ڪانهي. ها؟ هي ڇا ٿو چوين؟ نه نه شعر و شاعري نه تڪ تڪ سان ملايوسين، تون به ٻڌائين پئي، مون به ٻڌايو، ان ۾ ناراض ٿيڻ جي ڪهڙي ڳالهه آهي؟ نه ناراض نه ناراض نه، ڏس نه اها دنيا ۾ عورت ئي آهي جيڪا گهر کي جنت بنائي ته به هن جي مرضي، دوزخ بنائي ته به هن جي مرضي ۽ جي عورت چاهي نه مڙس کي بادشاهه بنائي پاڻ راڻي ٿي وڃي پر جيڪڏهن عورت ئي چاهي نه مڙس کي فقير بڻائي پاڻ فقيراڻي ٿي وڃي. هاڻي تون مون کي ٻڌاء راڻي ٿيڻ ٿي چاهين يا فقيراڻي؟ آڱوٺي تي چڙهئي فقيراڻي يا مان راڻي ٿيڻ ٿي چاهيان راڻي. ته پوء راڻي ٿيڻ ٿي چاهين ته پوء بادشاهه بناء نه مون کي. حاضر منهنجا بادشاهه تون منهنجي دل جو هونء بادشاهه آهين. مان بادشاهه آهيان پر صفا واڇا آهيان. Break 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 break. ڪونهي جيئن کپي وئي آهي وري وتي به ڪونهي. کنڊ به ڪونهي پتي به ڪونهي جيئن ختم ٿي وئي آ وري وتي به ڪونهي. مرچ مصالحا هيڏي. مرچ مصالحا به کٽي ويا آهن. مرچ مصالحا به کٽي ويا آهن. اٽي گيهه جي وٽي به ڪونهي. اٽي گيهه جي وٽي به ڪونهي. مرچ مصالحا به کٽي ويا آهن. اٽي گيهه جي وٽي به ڪونهي. وڳو به هڪڙو ڌوئي ٿي پايان، پير ۾ جاني جتي به ڪانهي. ها. وڳو به هڪڙو ڌوئي ٿي پايان، پير ۾ جاني جتي به ڪانهي. ماڻهن کي ٿي چوان مان مال ونڌان، هونء ته در تي ڪتي به ڪانهي. ماڻهوء کي؟ ماڻهن کي ٿي چوان مان مال ونڌان. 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 ماڻهن کان مان چوان نه. ٿورو خاموش. ماڻهن کي چوان ٿي مان مال ونڌايان، هونء ته گهر ۾ ڪتي به ڪانهي. ڏٺئي؟ مان چوندو سانء. زال به نڀاڳي اهڙي پرڻيو آ، ٽيو ڏينهن ستي آ، اڃا اٿي به ڪانهي. ڇا چئي ڙي؟ ماڻهن کي مان ٿي چوان مال وند آهيان. مال وند آهيان. هونء ته در تي ڪتي به ڪونهي. ها. ڏٺئي، سڀ ڪجهه هوندي در تي ڪتي به ڪانهي. ڀلا ڪتيء جو لاچار آ در تي ڌاريون. جيڪڏهن هرو ڀرو به ڪهڙي. اڙي هڻ نه ڊائلاگ چئه تون آهين ته ڪتي ڇو ڌاريون. ها واقعي چئجانء چئجانء ها واقعي غلط ٿي چوي تنهنجي هوندي به ڪتي ڌاري لاچار اٿس. هاڻي ڏي منهن هاڻي ويهي هنن جي لاء مان ڪتي به ڌاريان در تي. ها موالي هونئن چوي ته غلط ٿي تنهنجي هوندي ڪتي ڇو ڌاري. منهنجو مطلب آهي ڪتي ڪهڙي ڪم جي ڏاڪڻ تي ڪيئن چڙهي ايندي. او ڀٽ جا ڀٽائي ڀٽ تي وسئي نور منهنجو تو پڄايان. ٻار پئس ڪو صفا هاڻي لهي پيو آ ڪو ڪونڊو اڪيلو ٿو پيئي ڪيڏا نشا چڙهي ويا اٿس قهر ڙي او موالا. جيء جيء. آهين ڪو هوش ۾ ڪو حياء ڪا غيرت ته ڇا وساري آيو آهين اڙي ڪيئن هليو آيو ٻاهر. ڇا وساري آيو آهيان جيڪا شيء صبح جو وڃي ماڻهو وساري ايندو آهي اها ئي وساريم بس پوء نڪتو هليو آيو آهيان ڪپڙا پائي. ڪپڙا پائي آ صحيح عزت سان وڃي سڄا ڪپڙا پائي آ وڃ. چري هي ڇا هي ڪپڙا پاتل آهن نه. نڀاڳا در کليل آ ڪو ڇوڪرو ٻاڪرو ايندو پاڙي جو ڇا چوندو ڪپڙا پائي آ وڃي مونکي لڄ ٿي ٿئي. او سپورا ست سري ڪپڙا پاتل آهن. او انڌا انڌا ايڏو ڪو نشو چڙهي ويو ٿي سلوار نه پاتي ٿي. ها اڄ کان پوء سلوار پائڻي ناهي. ڪڇي تي گذر ڪرڻو آ. ڪڇو پاتو ٿي. ها ڪڇو پاتو دنيا پائي ٿي مان به هاڻي ڪڇو پائيندس. وڏو ڪڇو توکي ٺهي ٿو ان ڏينهن سهراب جي بيعزتي ڪري مان ان کي ڪڍيم ته ڪڇو هيڏي ڪيئن پائي آيو آهين تون توکي ٺهي ٿو هن عمر ۾ جابلو ٻڪر. پلاند پلاند. ڇا جا پلاند وڏو پلاندي مڙس آ وڏو پلاندي مڙس آ هاڻي ٿي پلاند ڪڇي جا وتندي. هن معتبر ڪڇو پائي اسان جي گهر ۾ اسان جي ماين سان ڪچهري ڪرڻ آيو. مان ويوسانس هلي، اتي بيعزتي خراب ڪئي مانس، داٻو ڪيو مانس، چيومانس، خبردار! اسان جي گهر ڇو آئين؟ ڇو اسان جي ماين سان ڪڇو پئي ڪچهري ڪئي اٿئي؟ چئي پيو، باقي تنهنجي مرضي آهي ته مان ڪڇو لاهي ڪچهري ڪيان. ائين چئي. حياء ڳالهائي، اهو ته بي حياء آ، اهو ته بي حياء، ڪڇو پائي ۽ وري اتي ٿو مون گهمندو. چيومانس نه معتبر، پلاند ٿڏي تي ٿيندا، اسان به چار ڀائر آهيون، هاڻي گوڏ ٻڌي تنهنجي گهر اينداسين، پوء توکي خبر پوندي گهڻي مينهن ڇو آ. چئي نه ڪجو اها غلطي، اهو ڳوٺ الڳ آ، هي ڪراچي آ، هتي جي تڪڙي بس ڪراس ڪري وئي نه، گوڏ اڏامي ويندو. مان چيو اڙي هل هل اهي نمونا ڪنهن ٻئي سان ڪجانء. سپورا. ان ڏينهن جو مان گوڏ ڌوئي وڌي، کڻي وئين ڪاڏي وئي گوڏ؟ اهو ئي ته چوان ٿو نه، گوڏ ٻڌي مون چيو ڀلا ٿورو ائين ٽيسٽ ڪيان. هيئن گليء ۾ نڪتس، هڪڙو رڪشو اسپيڊ ۾ آيو. الائي خبر ڪيڏي مهل پئي، منهنجي گوڏ رڪشي ۾ ٽنگيل هئي. رڪشو زي لڳو، مان ان رڪشي جي پويان، اڙي گوڏ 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 ۽ پوري خلق وري منهنجي پويان. مان ماڻهن کي ڏسي چيو، اڙي ڇا ٿا ڏسو؟ چيائون، پٽيا پهرين هيٺ ڏس. اي قهر ٿي ويو. پوء ان کي رڙ ڪيم، او مار پوي گوڏ مون واري اڇلي ڏني، تڪڙي پائي. پوء سمجهيم ڳالهه کي ته ڪو درويش آ الائي ڇا. سهراب جيئن چيو ائين ٿيو به آ. اسان هروڀرو پيا تشريح ڪيون. ايڏا ڪونڊا پي، ايڏا ڪونڊا پي انڌو ٿي ٿو نڪري ته خبر نٿي پئي ته گوڏ ڪاٿي آ، پلاند ڪاٿي آ، وري چڍا پائي ٿو گهمندو وتي. اڙي هيء تنهنجي عمر آ، حياء ڌار، حياء. ڇو ٿو خلقان کلائين صفوريء جي مٿئون. صفوري، جيئن لوهه لوهه کي ڪٽيندو آ نه، تيئن هاڻي ڪڇو ڪڇ کي ڪٽيندو. هاڻي اسان ان کي سهراب کي به ڪري ڏيکارينداسين ته پٽ، ملڪ ۾ هڪڙو تو وٽ ڪڇو ناهي، هاڻي اسان پاڻ به ڪڇا پائينداسين. اي شهر آ، شهر ۾ ڪڇو هجي باقاعدي، ماڻهو گهمندو ڦرندو وتي، ڪنهن کي طاقت ڪونهي جو اسان سان ڳالهائي سگهي. وڏو ڪڇو ٺاهي ٿو. وڏو ڪڇو ٺاهي ٿو. اڙي ماڻهو چوندا آهن فقير ماڻهو آ، فقير ليڏي جو ماڻهو آ، موالي. هاڻي توکي هن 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 تي جيڪو آ توکي هي لڳا پيا آهن جيڪي آهن اهي ڏسين ته ڳانا ميلن تان موٽي اچين وري تون چڍا پائي گهمندين اها ٻڏڻ جهڙي ڳالهه نٿي نظر اچي. ڪنهن به ڳالهه ۾ راضي ناهين. مان گوڏ ٿو پيان ته به مسئلو، اڄ ڪڇو پاتو اٿم ته به بڇري ۽ هو ڪڇو پائي سڄو شهر ٿا گهمن، هنن کي ته ڪير ڪونه ٿو اهي چئي. ڇوڪرا آهن نه، انهن کي ٺهي ٿو نه، ڇوڪرا ته سڀ پائن ٿا، ڇوڪرا دانگي ملي گهمن، موالي وڏو تئو پاڻ تي گهمائي، هيء ڪار هوندي شهر ۾، اڙي گڏهه تي چاڙهينديمانء. تو ڇا سمجهيو ته مان وڏو هان ڇا؟ مان به سمجهه ڪڪو آهيان، ڇوڪرو آهيان، ننڍڙو آهيان، پٽڪڙو آهيان، منهنجي اڃا عمر ئي ڇا آهي؟ ڪهڙي تنهنجي عمر آ جائي به رات جو ته ٻنڌڻن ۾ ٻڌي ۽ پوء ٿي سمهاريان پوء ويهي ڪجان وان وان باهه لڳئي ڪا. هي زال مڙس مان ڪڏهن به خوش نه ٿيندي. ڪيڏو به مڙس ڀلو هجي، دنيا چوي نه واهه سهڻا، پر زال چوندي او شيدو، زال وٽ مڙس جي ٽڪي جي عزت ناهي. عزت هوندي آ ڇو نه هوندي آ عزت وارن جي عزت هوندي آ نه جيڪي ڪمائيندڙ آهن جيڪي قدر به ڪن زالن جو توهان وٽ قدر آ ڪا پاڙ پٽجيو نه ڪمايو نه خرچو سڄو ڏينهن نشن جي ڪڍ ڪونڊن جي ڪڍ ها پوء توهان ڇا زالان پاليندو اڙي اهو مان ٿي توسان نڀايان ٻي ڪا هجئي ته هڪڙو ڏينهن نه رهئي پاڙ کان پٽجئي. لڳي ٿو نشو ٽٽي ويو. وري ٻيا پئسا خرچ ڪرڻا پوندا. ڪٿي زال سان جهيڙو ڪرڻو نه آهي، جي ڪرڻو آ ته وري پئسو ڀرڻو آ، تڏهن وڃي ٻيو خرچ ٿيندو. اتي پئسا ڀرڻا پئجيس، هاڻي پنندو وتندو. چوانء ٿي سڌو ٿيء، وڃ، وڃ، وڃ واش روم ۾ وڃي سلوار پائي عزت سان لاهه چڍو. چڍي سان ٻاهر ويندي ته ماڻهو هيڙو هيڙو ڪندئي. مان ته پنهنجي پر ۾ سوچيو شهر ۾ ٿا رهون، مان به چڍو پاتو آ، تون به چڍو پا ته هلي شهر کي چڪر ڏئي اچون، پر تون بيعزتي خراب ڪئي آ، ان جي ڪري مون کي به چڍو لاهڻو پوندو. هل موالي، زال جو حڪم وڌيڪ آ، چڍي جي عزت ٽڪي جي به ناهي. ٻوٿ تي پائي گهمون ٻوٿ تي ٻوٿ ڍڪي چڍي سان ٻوٿ ڍڪي هلو ڪنا دانگوڙا مڙئي نصيب ٽٽا اسان جا چئن ٽيڪن جي عيوض ڇا چار پئسا ڏنو اهو 50,000 ڏاج جو ڪيسان لاوان لهرايون لعنتن جي ڀري مڙس ته ناهن هڪڙيون هونديون آهن هڙان هيا ڀري. واه يار واه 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 مرچيون واه واه ڪي ڪمال ڪري ڇڏيو سائين نه ڪل جيڪو تو فيصلو ڪيو نه ها پر آئون چوان ٿو هي فيصلو الله تون مٿي ٿي ويا تون تون ڏس تون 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 منهنجو پيارو ۾ دادلي ۾ دادلو ڪمدار آهين مٿي ٿي ويا مٿي سائين سائين مون کي شرم ٿا اڙي تون مٿي ٿي ڏس تون منهنجو ٻچو آهين ويهه سائين آئون مٿي ويهان ها مٿي ويهه ها چڱو پوء هاڻ ٿورو پريان هٽو پريان هٽو پريان ٻوڏ آئي آ. اڙي پوء هيڏي جڳهه پئي آ اڃا آئون پريان اچان. ڄٽ کي عزت ڏي ته جتي ساڻ کٽ تي. سائين آئون سڌو ٿي ويهان نه يار. ها هاڻي هاڻي خبرون ڏي خبر ڳوٺ ۾ ڪيئن سک لڳا پيا آهن نه. سائين ڳوٺ هيئن لڳو پيو آ. هيئن؟ هيئن ٿيو پيو آ. اڙي اها ٻوڏ آئي آ جو اصل ڳوٺ هيئن ٿي ويو. بلڪل. ڳوٺ ۾ به سک لڳا پيا آهن ۽ ڪا به ڳالهه اهڙي نه هجي سمجهين نه ڳوٺ ۾ منهنجو وڏو نالو آهي عزت آهي شان آهي مرتبو آهي. بابا وڏيرا رانديڪا اڄ سائين منهنجو اوهان کان پڇان ته اوهان تي اهو رانديڪو نالو ڪيئن پيو؟ يار ورچو توکي جو ٿو لڪاڻو ڪونهي ڪا به ڳالهه توکان ڪونه لڪائبي ۽ منهنجا ماء پيء مون کي معنيٰ سمجهه ڏاڍو پيار ڪندا هئا دادرو سان انهن جو ۽ ماء پيء ائين سمجهه مون سان راند ڪڏندا هئا فٽبال وانگي مون کي هو اتان رهتا هوندو هو اتان آئون هن وٽ ڊوڙندو پيو هوس معنيٰ آئون رانديڪو ٿي ويو هوس اصل ڳالهه اها آهي. پر سائين هاڻي هڪڙو منهنجو منهنجو ڏس آئون به توسان کٽ تي گڏ. ها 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 منهنجو پيارو ساٿي آهين توکي ڪو گهٻراء نه. فيصلو اڄ کان پوء جيڪو به ڪرين نه انهي مان اصل مکڻ مان ٻار ڪڍجان. ٻار؟ اڙي انڌا مکڻ مان وار نڪربو آهي ٻار نه. سائين پوء ٻار مون مکڻ مان پئي چيو فيصلو ڀلو ڪجان. هاڻي بابا هاڻي تون ڇٽو اڙي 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 الله. ريس رانديڪا ريس رانديڪا. ڏي خبر ڇا ٿيو؟ سلوء مون کي ڏاڍو ماريو آ، مون کي اٿلائي اٿلائي ماريو آ. سلو! مون گوڏ ٻه ٽي دفعا لاٿائين، مان وري ٻڌان وري لاهي وري مون کي اڪيلو نچڻڪو ڪري ڪٽيو اٿس. مون چيو مان ريس کي دانهن ڏيندس، ريس ڪو معتبر راجا. ائين پيو چوي؟ ها. اڇا، اڙي هن سلو جي اها مجال جو ڪو ماڻهن سان پيو وڙهي. تون ڪڍ جلدي ڪر فون ڪڍ. فون ڪڍ نمبر لڳاء سلو جو ۽ گهرائينس ته چئو توکي وڏي گهرايو آهي. سمجهي ڇا ٿو پاڻ کي. اهو ڇا پيو ڪرين آرام سان ملاء سائين فون جي ٽچ خراب آ. اڙي ٽچ خراب آس. توکي ايترو مارايان. هلو. ويهه ويهه ويهي ٻڌاء ويهي ٻڌاء. سلو سلو آهين. سلو چيو ته مون وڏيري گهرايو آهي جلدي اچ. سلو ڪانگڙي جلدي هتي وڏيري تي پڄ. منهنجو ڀيڻ جا ته ڇا ٿي پيو اڙي اهڙا پادر آندوسنس جو دنيا ڏسندي. جلدي پڄي وڃ وڏيري توکي گهرائي ڇڏيو آهي هينئر ئي اچي وڃ ها هينئر ئي اچ. اچي ٿو تون گهٻراء نه توکي ابتو سبتو ڪري مارايان ها تنهنجي ٻه ٽي دفعا گوڏ به لهي وئي آهي هن کي ڪونه ڇڏندو آئون هن کي ڪونه ڇڏندس اصل ڪونه ڇڏيندوسينس. بابا تون روء نه رڳو اچڻ ڏس اچڻ ڏس پوء ڏس آئون ڪهڙو ٿو حشر ڪريان ان جو. اچي به نه متان نه اچي ته پوء. ايندو ايندو اڙي اڙي سلو. ڇو گهرايو اٿئي مون کي؟ ڇو گهرايو آ اڙي تون ماڻهو آهين ڪهڙي ڳوٺ ۾ جيڪي ماڻهو رهيا پيا آهن انهن سان ايتري بدتميزي ڪبي آ. ڪهڙي بدتميزي ڪئي آ ماما مون؟ اڙي هن کي ڏس هن کي ڏس تون هن کي ابتو سبتو ڪري ڪٽيو آ ڇو ڇو؟ ڇو ته هي مون کي ڏٺي ڪونه ٿو وڻي. ڏٺي ڪونه ٿو وڻي؟ اڙي ڇو ڇو ڏٺي ڪونه ٿو وڻي؟ اڙي بس هي مون کي زهر ٿو لڳي هتان هتان ڦريو هتان هتان ڦريو منهنجي سامهون اچي بيهو رهي اڃا ته هن کي بخش ڪيو اٿم بخش نه ته هن جي اکيون گوڏي رند ڪڏا رند. بلور بلور ڪري ڪڏي اڙي تون آخر ڇو هن کي ڇو ائين بلور ڪري ڪڏندين ڇو؟ ان جي ڪري ته هي مون کي ڏٺي ڪونه ٿو وڻي. هي اڃا جي منهنجي سامهون آيو نه ته هن جو آئون مٿو ڪوڙي گڏهه تي چاڙهي هن کي اهڙيون لٺيون هڻيندس اهڙيون لٺيون هڻيندس جو زندگي ڀر ياد ڪندو. تنهنجو ڇا مطلب آ؟ وڏيرو توکي جي نه وڻي ته تون وڏيرو به توکي ڏٺي نه وڻي ته تون ڇا ڪندين؟ ڇا ڪندس؟ ان کي ڪٽي ڪٽي ماريندس. ڇا تون مون کي به ڪٽيندين؟ تون بلڪل صحيح ٿي چيو. هي بدتميز آ، بد اخلاق آ، بي حيا ۽ بي شرم آ، ان کي انهي جو بندوبست ڪرڻو پوندو. تنهنجو بند مرچو! جي سائين، جي سائين. ڇو ته فيصلو اصول تي ڪبو آهي. اصول اصول آهي. غلام رسول غلام رسول آهي. هاڻي هن کي هو نمبر 436 وارو ڪم ڪرڻو آهي. اصل دس يس، دس يس اصل. اڙي سائين بلڪل. اڙي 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 ڇا؟ دس يس، دس يس، دس يس. راڻي، او راڻي. جي منهنجا راڻا، سيبتا ۽ سياڻا، هڪ اک کان ڪاڻا. ها ها، چري هئين ڇا؟ سڄي ماڻهوء کي ڪاڻو ڪري ڇڏيئي. ٻئي اکيون الله سائين ڏنيون هن ۽ تو دير ئي نه ڪئي مون کي ڪاڻو ڪري ڇڏيئي. ڇو؟ او اصل ۾ تڪ تڪ سان نه پيو ملي نه، رديف ۽ قافيو نه پيو ملي، ان جي ڪري وري مان ڪاڻو ئي لفظ هڻي ڇڏيو. اڇا معنيٰ شاعريء جو ڀوت سوار ٿي ويو آهي تنهنجي مٿان به شايد. ها ها اها جيڪا شاعري آهي نه منهنجي مغز تي چڙهي وئي آهي. ته پوء تون وت ماڻهن کي ڪاڻو ڪندي. هڪ ته ڏنڊي ٺوڪ شاعر جيڪي اڄڪلهه پيدا ٿيا آهن، جن کي شاعريء جي شين جي به خبر ناهي، اهي به شاعر ٿيو معتبر لڳيو ڪلام ٺاهيو پيا ٿا ماڻهن کي ڏين. مان ته ٻڌو آهيو ته ڳائڻن کي چون ٿا ته منهنجي نالي اهو ڪلام لک مان پنج رپيا ڏيانء ٿو ۽. خبردار خبردار جو شاعرن ۽ فنڪارن کي ڪجهه چيو اٿئي. فنڪار بي سرا آهن نه سر اٿن نه لئي نه سر نه گر پوء به ان جي باوجود به ڳائي ڳائي ٽڪ ٽاڪ تي پاڻ کي رکيو معتبر ٿي ٿا چون ته اسان وڏا پاپولر آهيون. اگر هو ويچارا بي سرا آهن ته انهن ۾ انهن جو ڪهڙو ڏوهه آ؟ ٻڌڻ وارا ڇو ٿا انهن کي ٻڌن؟ تون ڇا جي لاء ٻڌندو آهين انهن کي هان؟ مان مان ڇا جي لاء ٻڌندس انهن کي؟ مان ته نشاندهي ٿو ڪيان نه ته اهڙن ڏنڊي ٺوڪ شاعرن ۽ ڏنڊي ٺوڪ ڳائڻن کان ماڻهو بچو ته بهتر آ. انهن جي ڪري اصلي ويچارا جيڪي ڳائڻا هن اهي پريشان لڳا ستا پيا هن. انهن کي نه ڪو ڪير گهرائي ٿو نه ڪو ڇا. اصل ۽ نقل ۾ فرق هجڻ گهرجي. راڻي، ڏس مثال، تون اصل هئين، جيڪڏهن نه تون هروڀرو به ميڪ اپ ڪري، پاڻ کي نقل ڪري پيش ڪرين، سڀاڻي مينهن وسي ۽ چاپڙ لهي پئي ۽ تون اندران جو نڪري پئين چوندا پاٺي جي ڏائڻ آ، ڪيڏي بيعزتي خراب ٿي. فضيلت سان ڳالهاء، ڇا جي پاٺي جي ڏائڻ آهيان نه مان؟ نه، هونء مان مثال مثال ته ڏئي ڇڏجي نه ڪنهن کي به، اهو مثال آ. فضيلت وارا جيڪو مثال ڏيندو ڪر، اهڙا نه ڏيندو ڪر مون کي مثال. نه پوء تون به ٿورو مهرباني ڪري انهن شاعرن ۽ انهن ڳائڻن کي چئو ته اڳتي فضيلت سان سٺي شاعري ڪن، جي نه ته مهرباني ڪري پنهنجو پاڻ کي معتبر نه سمجهن. اصلي ڳائڻن جو حق ٿو مري. مان ڇا جي لاء انهن کي چوان؟ توهان جيڪي ٻڌڻ وارا آهيو، توهان نه ٻڌو انهن کي؟ ٻڌڻ وارا ٿورا آهن، ٻڌاء، ٻڌڻ وارا آهن لکين ڪروڙين، انهن ڏي مان هلي وڃي چوان نه ٻڌو، وڙهي پون ته پوء مون کي ڪير ڇڏائيندو؟ ها اها به ڳالهه آهي، ڇا ڪجي، انهن کي شرم ئي ڪانهي ڪو. مطلب ٻنهي پاسي ڏوهه ڪنهن جو ٿيو آخر اهو ته ٻڌاء نه. ڏوهه ته ظاهري ڳالهه آهي شاعرن جو ئي ٿيو. شاعرن جو ڏوهه ٿيو نه، مان ان جي ڪري ڪهان ٿو تنظيم ٺاهيون هڪڙي اسان پاڻ ۾ گڏجي ڪري ها جيئن اسان فن جي ۽ فنڪارن جي عزت کي ائين مٿي کڻي هلون پر تڏهن ٿيندو جڏهن سڄا ماڻهو اوريجنل اڳيان ايندا ۽ فوٽو ڪاپي سڀ پوئتي هليا ويندا. باقي جي توهان جهڙن ماڻهن انهن کي سپورٽ ڪيو، جيئن چڙي پئي نه، خبردار انهن کي نه ڳالهائجانء، اهڙي حرڪت ختم ڪيو ۽ سڀني کي جهليو. اهو ته مان جذبات ۾ مڙي ائين چئي ويم پر واقعي بيڪار شاعري ته بيڪار ئي آهي نه، ڪيڏي بي عزتي محسوس ٿيندي آهي ڪڏهن ڪڏهن اهڙي قسم جي شاعري اگر اڳيان اچي ويندي آهي ته اهو بي سرا اهي فنڪار. ها نه ۽ هو هو ڪلام اڄڪلهه جيڪي هلن ٿا اهي ڪيڏي مهل ڪهڙو ڪلام ڪيڏي مهل ڪهڙو ڪلام ٻڌڻ کان پوء مان ته ٻٽجي ويندو آهيان شرم ۾ پر ڳائڻي کي به نٿو اچي شاعر کي به شرم نٿو اچي دور اهو آهي ان جي ڪري هلي پيو. خير ڪا ڳالهه ناهي، تنهنجي مٿان شاعريء جو وزن وڌي ويو آ، توکي اهو ڪيئن رنگ لڳو جو تون شاعري ٿي ڪرين؟ بس تون گهر ۾ نه هوندو آن، اڪيلي ويٺي هوندي آهيان، پوء سوچيم هڪ دفعو ته ڇا ڪيان ڇا ڪيان، ڪهڙي مصروفيت گهر ۾ هجي، ان کان پوء هڪڙو خوبصورت ڪتاب منهنجي گهر ۾ پيو، جڏهن مان اهو پڙهڻ شروع ڪيو ته از خود هڪڙي خواهش پيدا ٿي ته ڇو نه مان شاعري لکان. نه پوء اصلي ڪو شعر به لکيو اٿئي يا رڳي همراهه ڪاڻا ڪندي ٿي وتين؟ نه اڃا ته ڪونه لکيو. ڪو هڪڙو شعر به نه؟ ڀلا ڪنهن ڀلي شاعر جو ڪو شعر ياد هجي ته ڀلا هڪڙو ٺوڪ ته خبر پئي. هڪ چوان ٻيو چئي نه سگهان، ٽيون چوڻ جي لاء هاء هاء هاء. هڪ چوان ٻيو چئي نه سگهان، ٽيون چوڻ جي لاء هاء هاء هاء. دل هينئڙو توتي عاشق آ، اهڙي ڳالهه ٻڌاء جو دل دانهن کان بس ڪري. ماشاءالله ماشاءالله ڊبل ايڪشن برائيٽ سرف ۽ صابڻ ۾ فرق صاف ظاهر. ڇا مطلب؟